يحق لكل اتحاد أنه يمنع المشاركة لأي رياضي أو أي مؤسسة رياضية المشاركة في المحافل الدولية إذا ما عندوش حظوظ باش يكسب ويوصل لمستوى ما. رزق بيك. احنا نعطيك مثل، سطيف اليوم راهي رايحة تشارك في الشامبيونز ليج. احنا عندنا علم على مستوى المؤسسات الرياضيه انه كاين لاعبين، بعض اللاعبين اللي عندهم 5 شهور ما داوش المرتب تاعهم. كيفاش تحب انت تروح تشارك في بطولات بينما انت ما عندكش حتى باش تدفع المرتب ديالك، ويروح اللاعب ديالك يتناول مباراه ولا مسابقه وهو مرتاح من هذا الجانب. انا اللي ريبوندي له انا ما نقدر يصغي هذا. تدري كفوك على المجلس ولا واش؟ يا سيدي خلينا سقم روحك. سبحان الله ما نقدر يصغي هذا. Aussi pour dire que nos clubs doivent bien représenter notre pays dans les compétitions internationales, notamment africaines. Et c'est l'occasion de souhaiter bonne chance à l'entente de Sétif, qu'il faut féliciter pour le parcours magnifique qu'ils ont fait jusqu'à maintenant. Et j'espère qu'ils pourront glaner un point pour aller dans une demi-finale. Ça fait longtemps qu'on n'a pas été dans une demi-finale. Inch'Allah Rabbi يوفقهم باش يجيبوا لنا هذه النقطة اللي تخص باش يروحوا للمرحلة ديال النصف النهائي. الريح اللي تجي تجيو معاه. وي وي وي. حوس قصاب. You wire do thank you so very much so Mr. Brown ding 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 ding. You wire do thank you so very much